تفسیر پرناوه پرناوه شروع کران بڑ اصل اصل سلفن ہند اقوال اخر قسم انان اور پت چھ امس ایت مزیوانا پن فوٹوگراف سو اور وہ شوتی امام بیہقی انا روایت ونا عاصم الاحول کرم بیان رحمۃ اللہ علیہ ونا اس گسا حفصہ بنت سیرین اس نش حفصہ بنت سیرین گئی ابن سیرین اسے زنان چھنا محمد ابن سیرین یا انس ابن سیرین تی حزب حفصہ بنت سیرین یہ اس تابع یعنی تابعون ہن دور اس مس تابع اہلسی تابعی اہلسی ونن اس اس امس نش گسان علم حاصل کرنے خطر وقد جعلت الجلباب ہاکذا ونن یا سس جلباب لاگان یعنی مطلب امشی ہو مدرا وی جو ہوا کت پر یعنی تنقبت یس نقاب بوت تھوان چھپے حفصہ بنت سیرین کیا یس بوت تھوان چھپے فنقول لها ايش اسم اسمنا رحمك الله الله تعالى قرنيس الرحم الله تعالى فرما وانشوا القواعد من النساء اللاتي لا يرجون النكاح فليس عليهن جناح ان يضعن ثيابهن غير متبرجات بزينه ايش هذا ايه بر الله تعالى شنو فرما وان ينظر زين احسن تي ما صحيح كان كيا تي ما صحيح كان بوت بان يال تبي تي كيف ثوان نكاح ديت بو ياش بزر غير مثال کہما کڑے انتر جواز کی نوجوان لڑکے ہک پتس نوجوان کوری یہ خلوت ایم سٹ کرنا اڑ جی فونس پر تفسیر پرناوان 1 ٹو 1 سچ خلوت موبائل اس پر ہک نہ اخ پر نیت ایکس چھ بالکل باطل اور اچھ پت بر نتیج پیوان ایم سٹ تفسیر پر کران شروع کت پٹ تفسیر پرناوا پرناوا شروع کران بڑا اصل اصل سلفن ہند اقوال اخ قسمانان اور پت چھ ایم اس ایت مزیوانا پن فوٹوگراف سو ایت کی اس چلاب نہ ام دس ہس اس مز گس روز چاہے کان تی اس چاہے تھلی پائے بزرگ تشتنس یم وقت اور چاہے خبر کتا متقی تشتن بسا بسان سو ظاہر خلوت چن تمس اختیار کر چاہے سو تفسیر تشتن پرناوا تجوید تشتن پرناوا عقید تشتن پرناوا کیا تشتن پرناوا یہ ساری خود بڑ فتن کیا رسول اللہ صلی اللہ علیہ وسلم مے ترو ساری خود بڑ فتن مردن خطر پانس پت سو کیا زنی زنی نہیں ذریعہ چھ مردن واری زیاد آزمائش اور امیک نتیج پیوا از چشت قصہ بوزان انسانس انسان چھ ونا کیا ماس اللہ تعالیٰ کرنے سے سارنی امنی حفاظت اچھا یہ اس نے وہ بزرگ ہونا سے اللہ تعالیٰ نے اجازت دیتا بود قال فتقول لنا ونا یہ اس منان ایو شئین بعد ذالک تو ہے پر اڑی آیتی ہن ام پتہ کیا شو اللہ تعالیٰ فرماو ونا اس منس اللہ تعالیٰ شو فرماو وعن یستعففن خیر اللہم اگر تم تی پاک دامنی اختیار کرن سوی اشتی بھی خطر بہتر انہا قرد بشاس تیمی کرن بشاس توی دی بزرگ اسی تشز مپان بود تاوان چی گوی گو سلفن ہند اوسمت چھ سلف سلفن ہزی مستورات استم کیا استم اس پن چھپاوان